धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है और इसलिए मैं इस तारीखी लियाकत बाग में आई हूँ। جيئي ڀٽو، جيئي شهيد راڻي محترمه بينظير ڀٽو، جيئي عوام، شهيد راڻي کي سرخ سلام، ايشيا جي عظيم سياسي اڳواڻ شهيد ذوالفقار علي ڀٽو جي عظيم نياڻي، جنهن هن ملڪ ۽ جمهوريت لاء پنهنجي جان قربان ڪندڙ شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي چوڏهين ورسي جي موقعي تي کين سڏڪن لڙڪن سان عقيدت جا گل نڇاور ڪريون ٿا ۽ وچن ٿا ورجايون ته شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي ڇڏيل مشن کي پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري ۽ آصفه ڀٽو زرداري جي اڳواڻي ۾ پورو ڪرڻ لاء پاڻ پتوڙيندا رهنداسين. پاران علي حسن هنگورجو صدر پاڪستان پيپلز پارٽي ضلعو سانگهڙ. مين آپ سي ريڪويسٽ ڪرتي هون ڪوئي گهر مين نا رهي آپ باهر رکين آپ ڪو ووٽ ديني ڪي ليي بهت سي لوگ شهيد هئي.